la conférence, nous, on a vécu une scène extraordinaire, puisque le coach du Congo et le coach du Maroc, c'est toute une histoire, on a entendu tout à l'heure. Et je crois que le match, c'est un match qui va bien se dérouler. Alors, coach, nous sommes donc là en conférence d'avant-match. Juste un petit mot pour introduire cette conférence de presse. Salam alaikum. Donc, Fali Goulkoum, déjà, la belle surprise, c'est le Moudarib d'Yal Congo-Brazzaville, qui est l'éducateur d'Yali في الحومة ديالي في la région parisienne. Donc, ملي كنقول لكم ديما حلمو كبير ولا كنتي قلتي لي ملي كنت صغير غنلعب شي ماتش كاليفيكاسيون دو كوب دو موند ضده هو مع بلاد دوريجين ديالو وانا مع المغرب عمرك ما تقدرش تديرها في راسك. Donc voilà, Isaac c'est un exemple pour moi, c'est un grand frère, واحد اللي عاوني بزاف ملي كنت صغير. Et ça fait une belle histoire qu'on puisse se rencontrer, que le meilleur gagne, mais en tout cas c'est extraordinaire de pouvoir le voir aujourd'hui. Et c'est une belle histoire, notamment pour les jeunes des quartiers où j'ai grandi en région parisienne. Merci. Mourad, tu peux venir m'aider puisque je veux bien que ce soit une grosse conférence avec... voilà, une très grosse conférence. Je vous permets de vous défouler, poser toutes les questions. Et nous y sommes. Merci beaucoup, Mourad. Donc, je laisse la place pour que ce soit une très belle conférence. Voilà, je suis à côté. Merci. Merci beaucoup. Comme le disait mon ami, bienvenue au Congo. Et juste, pour rester, le timbre journalistique, petite indiscrétion qui va vous intéresser. Walid et le coach là sont nés le 23 septembre. Donc, le même jour. On y va. Honneur aux dames, derrière vous. ونمشيو إن شاء الله على بركة الله في هذه la conférence de presse. مرحبا بكم مرة أخرى. Ça va marcher. Ça va le faire. Allô, allô. Voilà. Bonjour à tous, Oumi Marafi, le 360. Monsieur sélectionneur national, contre la Zambie, la charnière centrale a montré des signes de fébrilité, on va dire. Le changement est-il inévitable face au Congo? Et puis, si on pouvait aussi avoir des indiscrétions sur l'infirmerie, est-ce que tout va bien chez les Lions? Merci beaucoup. Alors, moi, j'ai pas trouvé que la charnière centrale a été mise en difficulté. Ils ont, je crois, tiré une fois, ils ont marqué. Sur le but, c'est vrai qu'il y a une petite mésentente où et la charnière centrale et le gardien, bien sûr, sont, on va dire, sont fautifs, mais c'est pas la charnière centrale spécifiquement. Donc voilà. Après, voilà, ça peut arriver sur des matchs. Il y a des matchs où ils ont été très costauds, comme là, jusqu'à la 80e, mais après, ils ont su tenir le score aussi. Donc voilà, après non, le changement il n'est pas inévitable, il sera dans la logique des choses s'il doit se faire. Mais aujourd'hui, moi pour le moment, je suis satisfait de mes défenseurs. Après, concernant l'infirmerie, on a quelques petits soucis, mais on verra demain, jusqu'à demain matin, on prendra la décision, vous verrez sur les terrains, mais il y a des incertitudes concernant certains joueurs. Je ne peux pas vous dire les noms, bien sûr, jusqu'à demain. تفضل. مساء النور وليد مونت بريس محمد عيد المدن. اليوم السي وليد على دابخي الجديد اللي عطيتينا اليوم هي المباراه غتكون ما بين الاستاذ والتلميذ على ما اظن وبالتالي كنشوفوا بان المباراه ديال زامبيا عرات على مجموعه ديال المشاكل في الفريق الوطني خصوصا في منطقه الدفاع اللي كان شويه ثقيل. واش يمكن توقعوا السؤال ديالي واش يمكن توقعوا تغييرات في المنتخب الوطني في المباراه ديال غدا ان شاء الله؟ مازال غنشوفوا بحال اللي قلت on a des incertitudes donc demain غنزو des décisions mais غنعاودها يمكن j'ai pas vu le même match mais il m'a le tir à la 80e اللي حتى البوت sinon بني ما عندهمش une occasion il m'a la tête ديال اللاعب mais ça c'était plus un marquage sur un corner. Mais sinon, défensivement, je pense qu'on a été solide, donc on verra. Mais si on doit faire des changements, Randirom Radda, mais ce sera dans la continuité d'Yal Khedma Dielna. Mais sûrement qu'il y aura quelques changements. Vas-y. Coach,
Salam alaikum, Nasserdine Nasri, la nouvelle tribune, Canal+. On sait que Hakim Ziyech est un joueur très important dans ton dispositif tactique. Malheureusement, il n'arrive plus à percuter, dribbler, mais il a la qualité de passe, qualité de tir. On l'a vu notamment avec Galatasaray. Il fallait que le changement tactique que tu as fait, et tu as repositionné Brahim à droite, on a vu qu'il apportait avec la percussion, le dribble, un peu à la Lionel Messi, un peu avec le but qu'il avait marqué contre Leipzig en Champions League. Est-ce que tu l'as déjà fait, Hakim Ziyech en quarterback? Est-ce que tu penses que la solution pour mettre les deux maestros ne serait pas de mettre Ziyech en 10 pour apporter avec la qualité de passe et les tirs, et Brahim à droite pour apporter avec la percussion et les dribbles? Merci. C'est une réflexion qui est légitime et c'est ce qu'on se pose aussi nous. L'idée, elle est Andy et notre staff, il y a le meilleur équilibre. Les meilleurs joueurs, il est beau. Bien sûr, Hakim, il fait partie de nos meilleurs joueurs. Qui marque l'histoire du Maroc, puisque je pense que c'est le 3e meilleur buteur de l'histoire, Marsa Chinsao. Donc voilà, c'est comme je vous disais, hein, ça va dans le processus. La meilleure animation offensive, Brahim, parce que c'est aussi un joueur de très grand talent. Hakim Tiawa, on a des joueurs comme Ben Seguir aussi, il y a un dos du talent, plus Adli, plus Bilal. Donc voilà, pour trouver l'équilibre, on a vu que dans les 3 premiers matchs, c'est vrai que Kenke Bennam l'Ibrahim en numéro 10, كان يقدر هو يجبر راحته ويعطينا الإضافة. On va pas se mentir, ça n'a pas été le cas. En tout cas en Afrique, avec la puissance athlétique qu'il y a dans l'axe, la vitesse qu'il y a, c'est compliqué pour l'équipe et pour lui. باش نجبروا في l'axe. بحال اللي قلتي, quand il est sur un côté, يمكن نحسن له. Donc on espère trouver la solution. On va sûrement essayer ce genre de choses. On aura le match sûrement de demain, les matchs de septembre, octobre, novembre. اللي غيخلونا نجبروا ديك l'équilibre. بالحق بحال اللي كون قلت لكم, c'est pas en 2 matchs qu'on aura نجبروا de l'équilibre, surtout entre des joueurs qui ont du talent, le meilleur équilibre. Mais c'est vrai que ça nous a donné sur les 30 dernières minutes une idée de شنو يقدر يحتي في جناب إبراهيم. خدام غير واحد. Voilà. Salam alaikum. Youssef Moutmaïn du quotidien Le Matin. Bonjour coach. En Côte d'Ivoire, coach, je vous avais posé la question concernant le flanc droit de l'attaque, où se concentrait beaucoup le jeu. Vous m'aviez expliqué que tout naturellement, avec une triplette Ounahi, Hakimi Ziyech, c'était naturel. Hier, on a vu que l'axe du terrain a beaucoup bougé aussi avec Diaz, mais c'était surtout le flanc gauche avec Mensrer. Je crois qu'au-delà de la 67e minute, c'était la meilleure version de la sélection qu'on avait vue lors du dernier match. On avait dominé de long en large. Alors, ma question est, quelles sont les responsabilités qu'il sera appelé à assumer, Elias Mensrer, surtout vu sa belle montée en puissance? Déjà, on a farhan parce que Badar dit-il belle, on a un joueur de talent, Elias, qui قاتلنا باش يختار المغرب واخا اختار بنيته, mais c'était une lutte difficile, mais il a fait le choix du cœur. Mais moi je savais qu'on avait un joueur de grand talent, et aujourd'hui le talent d'Elias qui a dit l'équilibre bin la gauche ou la droite, واخا on abuse encore un peu plus sur jouer sur notre point fort, parce que forcément on a un latéral de très très haut niveau avec des joueurs comme Ounahi ou Ziyech, Niderna Brahim Tiawa, mais grâce à Elias et aussi à l'apport de Atiatla aussi qui s'entend bien avec lui, on a un peu plus d'équilibre sur les attaques. Et pour l'avenir, je pense que justement, on va faire que progresser par rapport à ça, à trouver notre angle d'attaque, imaf la gauche, imaf la droite, et comme ça on sera moins aussi prévisible à l'adversaire. Parce qu'avant, le côté droit, maintenant on a plusieurs options et c'est mieux pour l'équipe aujourd'hui. سمير موتوكيل الصحفي قناة شوف تي في. كوتش اكيد في المقابله السابقه يعني رغم اننا حضرنا الحصه التدريبيه الاخيره شفنا تواجد سفيان امرابط, لكن في مقابله شفنا الغياب ديالو. بغيناك تقربنا من الجاهزيه ديال سفيان امرابط. والحمد لله هو كان سسبوندو, دونك ما كانش يقدر يحضر. بالحق صراحه جي با ايتي سوربري بين الخدمه ديال عزوزي. بحال اللي يقول ديما سي ان جوار دافنير تا هو باقي صغير, اللي جو بونس كو على لافنير غيكبر بعدا مع الفرقه ديالو, باسكو غيلعب تشامبيونز ليغ العام اللي جاي ان شاء الله.
ونتمناو يدي البلاصه ديالو في بولون حتى هو باش يكبر باش ان شاء الله تكون عندنا بلوس دوبسيون سور لو بلان du milieu défensif parce que قبل كان عندنا غير l'option ديال سفيان sur le profil اللي كان عنده اللي كنا مرتاحين. Mais là avec Azouzi on a un profil اللي كيكون technique mais surtout athlétique, عنده un volume de jeu ديال le très haut niveau et انا كنت vraiment très heureux ديال الماتش ديال أسامة وكيعطيني pour le futur beaucoup plus d'options parce que مرة أخرى كان عندنا غير سفيان ou peut-être pour le futur surtout dans des matchs difficiles في l'Afrique on pourra jouer avec deux vrais joueurs défensifs qui sont Amrabat et Azouzi, car ça nous donne une densité athlétique qui va être plus supérieure à l'Ikuna à Naqbel. Question suivante. Oui, bonjour coach. C'est Zoher Mokrish, Agadir 24. واش كتامن السي وليد بانك فاش كتحط تشكيله كتحط اللاعب اللي كيستحق في المكان ديالو على حساب لا فورم فيزيك لا فورم بسيشيك اكطويل بيان سور كنهضر اكطويل على حساب الارقام ديالهم هذا العام او لا كتستعمل تاريخ المونديال 2022 وشويه ديال العاطفه حيت النتيجه والاداء ما عمره ما يكونوا الا ما كان العدل في الاختيار. Si vous voulez jamais que je donne des exemples, il n'y a aucun problème. On a eu l'exemple de Brahim Diaz et Hakim Ziyech. Brahim Diaz عطى l'efficacité اللي من اكثر كنشوفوا الكعبي عطى هذا العام احسن من نصيري عطى لي بيوت هذا دونك حنا كنهضروا اكطويلمون غير اكطويلمون واش تاخذوا اون كونسيديراسيون هاد لي زوبورتونيتي ou pas. Merci. Merci. C'est une très bonne question, bravo. Mais en fait, les quatre cônes sélectionneurs, bien sûr, qu'il y a l'état de forme, il y a aussi l'équilibre du groupe, ou qu'il y a le chemin ou le chauffage du mudarrib. على العاطفه ولا كتعرف الخدمه ديالي ملي جيت في المغرب العاطفه تقدر تهضر مع اللاعبين اللي كانوا معايا عمري ما كندير عاطفه. يا ان بلان ان بلان بي كان كيبان لي ملي في هذا الماتش كان مزيان نبدا بالنسيري على البريسينغ وملي غيدخل ايوب غيعطينا ان بو بلوس بوتيت دو كاليتي تكنيك في لو كاري كان يقدر يبدا كهبي ويكمل النسيري اللي فين انا ما متفقش معاك سيا بحال اللي كتقول النسيري ما كانش بقى هذا العام. قلتي كهبي بالحق ناصري ماركا peut-être 18 ou 19 buts à de la saison مع Séville, c'est pas rien du tout. Donc انا عندي le choix du roi. ما كنمشيش bien sûr ايوب avec la finale اللي ماركا il avait un peut-être un excès de confiance اللي كان يقدر يعاوننا ولا بدا من الاول. J'ai fait un choix à l'arrivée اللي مهم هي الفرقه تربح ماشي هو ايوب يبدا ولا ناصري. Après sur le cas ديال شكون اللي قلتي العاطفه مازال في إبراهيم دياز وزياش ودابا بحال اللي قلت لك كنفتشوا على ان سيستيم فين يقدروا يلعبوا لي ميور جوور. انا فكرتني ابراهيم كان يقدر يكون لو نيميرو 10 ديال المنتخب دونك حطيتو جوج ماتشات في هذا البوست دونك ماشي في ماتش واحد ولا جوج خصني نحكم على اللاعب خصني نخلي الوقت باش يولف باسكو الا ما كنتش درتوه في ماتش ثالث وشي نهار يتقلع غتقولوا ما خلاش الوقت يتقلع في هذا البوست. دونك جربنا في هذا البوست ملي شفنا ملي لو بوست اي سيتي كومبليكي بور لوي سورتو في لافريك في لاكس عندنا بزاف د لا دونسيتي جربنا في اليمين حتى لو ريزولتا في لاكسيون دونك شفنا ملي يقدر يلعب حتى هو في اليمين ويقدر يعطينا من بعد هذه اللي كتحتنا هاد الماتشات باش نشوفوا ومن بعد نغلطوا حتى حنا ولا نكونوا نديروا دي بون شوا mais c'est comme ça. C'est les choix de l'entraîneur. Mais la Ratifa, je pense que c'est pas le bon terme. Bonjour coach, Karim Mourad Radio Mars. Félicitations pour votre victoire contre la Zambie tout d'abord. Qu'il y a beaucoup de critiques coach à l'attaque de l'équipe nationale, le manque de réalisme, etc. Mais est-ce que vous ne voyez pas que le vrai problème de construction de l'équipe nationale, ça vient de l'axe de la défense? Le minimum d'éliminer la première ligne, mais qui déloge la charnière centrale d'Iena. Première intensité, première touche de balle, que les latéraux. Je me suis dit, le vrai problème de l'équipe nationale, et surtout ce qu'on appelle les passes longues, le déclencheur des passes longues, Ranem Sey, c'est dernièrement, le dernier match, on a vu qu'il a raté il a fait beaucoup de déchets plutôt. Merci. Quand on a un problème offensif et d'efficacité, Kamlin Dakhlin, donc un ex que ce soit la défense centrale ou Thial Gol, la relance, les latéraux. Surtout il y a les situations. On a tiré 19 fois au but fin de match. On a 70% de possession. Donc le match, le contenu, on a les situations, on a besoin de marquer au ktar. Après, c'est une question aussi de réalisme. Où l'Abrahim,
les deux situations, les Indoflax marquent Tchalet, on finit peut-être à 3, 4 ou 5-0. C'est après, on était plus proche du 3-0 que du 2-1. C'est un travail collectif. اللي كنخدموا عليه ديما كنقولها en même temps ما عندناش الوقت parce que عندنا des matchs officiels اللي خصنا نديو كنتمناو نربحوا غدا parce que هذه اللي مهمه باش من بعد غتكون عندنا dans les rassemblements ديال septembre, octobre, novembre نجربوا شي حوايج اخرين mais aujourd'hui le plus important c'est de gagner, c'est de se créer des situations, c'est de qu'on a la maîtrise technique اللي عندنا depuis 3 matchs parce qu'on tourne à 70% de possession donc c'est vrai qu'il y a beaucoup de critiques. On les accepte, mais احنا عارفين فين غاديين. Après, il faut être aussi lucide. Je crois que sur 76 matchs اللي تلعبوا en qualification de Coupe du Monde africaine, c'est-à-dire entre premier, deuxième, troisième tour, je crois qu'il n'y a eu que 9 ou 10 matchs qui ont fini par 3 buts d'écart. Et quand on voit contre quel pays c'était, c'est des pays minoritaires. Donc, نربحوا بثلاثة. Ça va être de plus en plus compliqué en Afrique. Et ça va être de plus en plus compliqué de gagner des matchs faciles. Alors, donc, quand on met 2 buts, déjà, c'est bien. On aurait préféré, mais il marque à 0. Mais voilà, un objectif, bien sûr, c'est toujours de marquer plus. Je mordienne et frah. Mais ce sera de plus en plus difficile. L'Afrique a beaucoup progressé. Tous les matchs, ils sont difficiles. Au milieu, le fraki qui joue, mais qui khalnage les espaces. Ça va jouer aussi sur le côté psychologique parce que بحال اللي قلتي خصنا نعرفوا نمشيو نماركيو الثالث باش يمكن يسهل الماتش ديالنا بحال اللي ماركينا الثاني اللي ما عرفناش نماركيو في الماتش ديال لوغندا ولا ديال موريتانيا mais c'est un travail qui va arriver vite inchallah. تفضل. سعيد داودي الإذاعة الوطنية. مساء الخير كوتش. شنو المعلومات اللي متوفره عندك على المنتخب ديال الكونغو برازافيل؟ شنو نقاط القوه ديالو ونقاط الضعف ديالو؟ وشنو هما السيناريوهات اللي وجد وليد لهذا المنتخب اللي اكيد انه جا للمغرب باش انه ما ينهزمش؟ يجوا لعنا باسكو كان عندنا بعدا 7 ou 8 heures d'avion باش نمشيو نلعبوا عندهم كينشاسا en plus sur un terrain synthétique اللي ما كانش غيعاوننا. Donc on est dans les conditions idéales بالنسبه لنا. Maintenant, بحال اللي كنقول دابا ما نقدرش نقول دابا عاد ملي اي ماتش في لافريك ماشي سهل وباش تربح حتى بثلاثه ماشي بزاف فراق اللي داروها. On va respecter cette équipe. Il y a une équipe sans citer le nom كان عندها des problèmes il y a même pas 3 semaines مع المدرب ما كانش عندهم حتى كره ما كانش عندهم حتى باش يترينوا وربحوا 4-1 واحد الماتش. ما تاكد في هاد لي ماتش il faut être sérieux. Surtout c'est le dernier match avant les vacances. خصهم الدراري يكونوا مكونسونطري ما يسحبلهمش الماتش غيكون سهل. نفرحوا الجمهور ديالنا باش نسالوا ب 9 بوين باش نكونوا الاولين في لي كاليفيكاسيون ديال لو شامبيونال اللي غيكون طويل وباش نتاهلوا لكاس العالم. هادشي اللي كيامنا اليوم هي لا كاليفيكاسيون لو بلو فيت بوسيبل pour la coupe du monde. Après on a un bon banc, on a peut-être faire des changements باش تكون عندنا un peu plus de fraîcheur par rapport au match de vendredi mais voilà l'intention l'intensité اللي خصها تطلع باش نديروا un meilleur match que vendredi inchallah. Très bien. بونسوار كوتش. اسماعيل الصفراوي المغربي اليوم. سي وليد كنلعبوا الاقصائيات ديال كاس العالم يعني من الضروري اننا نحققوا 3 ديال النقاط اللي هي المهمه في الطريق والمشوار ديال التاهل لكاس العالم لكن الشارع الرياضي المغربي اليوم ممكن كيطالب باداء احسن وباقناع اكثر. بالنسبه لك اليوم في المرحله الحاليه واش من المهم على انه يكون اقناع ويعني وسيطره وهيمنه على المقابله سورتو كنلعبوا في الدار بيان سور مرافقه مع النتيجه ديال الفوز انت اللي معروف تاريخيا على انك كتفضل يعني النتيجه على الاداء. شكرا. لا بعد اي مدرب في العالم اول حاجه اللي باغي هو الربح. يكذب عليك اللي بغا. غوارديولا الاول كيقولها. دونك من بعد بيان سور خصنا بعدا نكون عندنا لي 3 بوين. ابري بيان سور عندنا الجمهور ديالنا اللي باغي يربح بالحق باغي يتفرج حتى هو. On essaye de combiner les deux. بحال اللي قلت à un moment donné entre اللي باغي يوصلوا شي ناس واللي كترا في التيران بيان سور on n'est pas dans la perfection mais à un moment donné باش يقولوا ما كنلعبوش الكره ملي عندك 70% ديال الكره في الماتش ما تقدروش تقولوا ما عندناش كره ما كنلعبوش كره. عندنا 19 تير لو ماتش دارني كان عندنا الماتش ديال موريتانيا 12 تير الماتش ديال لونغولا 18 تير دونك كنضربوا الشبكه عندنا دي زوكازيون عندنا دي سيتوياسيون اي مونك لو مونك ديفيكاسيتي اللي غيجي مع الوقت وكنأكد بها اي لو ستيل دو جو تبدل بعدا على لا كوب دو موند. وحنا غاديين سي ان بروسيسوس مي خصنا البروسيسوس يجي مع الربح
parce que l'équipe nationale c'est d'abord la victoire et c'est d'abord se qualifier. Ou là مشيتي بعيد في le passé parce que انا لعبت في هذا المنتخب وكنت adjoint وكنت مشجع donc تفرجت في الفرقه depuis au moins 20 ou 30 ans. Donc تحنا في des équipes اللي soi-disant كانوا كيلعبوا الكره وكانوا كيتقصاو ما كيمشوش حتى لا كوب دو موند ولا ما كيتكاليفيوش حتى لا كوب دافريك. دونك خصنا حنا نجبروا ديك ليكيليبر بين بيان سور فرجاء مي وسي رباح باسكو لا ما كانش رباح ما كانش تمشي لكاس العالم وما كانش حتى واحد ما غادي يجي يقول لك لعبنا واحد كره تيكي تاكا في كينشاسا كانت مزيانه دوماج ما كانش عندنا الزهر. كان il faut trouver l'équilibre وحنا غاديين في هذا l'équilibre et on veut jouer au ballon بحال اللي درنا. On est en pleine possession maintenant de nos moyens. Après aller à 80-90% de possession de balle ça va être difficile mais bien sûr c'est les relations بين les joueurs بحال اللي قلت لكم و c'est des bonnes questions. L'équilibre بين حكيم بين ابراهيم بين بن سيغير بين كهبي ولا يوسف ولا سفيان رحيمي ولا عادلي. on a il faut trouver l'équilibre وهذا الشيء غيجي مع الوقت غيجي مع لي راسامبلمون. عندهم ديما 10 جور باش يتعرفوا باش يلعبوا بيناتهم باش يبدلوا الفكره اللي كان عندهم في الكلوب ديالهم مع ليكيب ناسيونال. وهذه مع الوقت انا كنأكد من هذه الفرقه وانا اللي خدام معاهم انا ماشي غير تيق 100% فيهم وتيق 100% ملي غنوصلوا الاضافه ديالنا ان شاء الله. غنطلب منكم تكونوا سراع بزاف حيت كاينه لا سيونس دونترينمون في لي كيسيون. الله يخليكم تفضل. مساء الخير مهدي حجيب نيوز 24. سي وليد مادام انك تكلمتي على الثقه ربما اعتقد على انه فقدت الثقه نسبيا في النخبه الوطنيه. جوج المعيارين. المعيار الاول هو معيار جماهيري والغضب الجماهيري والخروج ديال الجماهير في الدقيقه 80 في مباراه ديال زامبيا. المعيار الثاني فيما يتعلق بالتركيبه البشريه وفي الانضباط اللي ما بقاش في المنتخب. لذلك السؤال ديالي واش وليد الركراكي قادر على انه يستعد او يعيد الثقه ديال الجماهير المغربيه في النخبه الوطنيه عامه وفي وليد الركراكي خاصه؟ Très bonne question. راك اكادير بعدا دوك انت عارف كاين لي طرافو بعدا كاينه ولا لا؟ انا بان لي بالعكس جمهور تيق فينا واخا كنت جوج واحد قال صافي ربحوا حنا غنمشيو قبل باش ما نطيحوش في لي بوشون نديروا الساعه ولا ساعه ونص باش ندخلوا للدار. هذه خصك تقولها ملي لي زاكسي ما كاينينش باسكو سنون لانفورماسيون ما هياش هي هذه وغدا واخا تربح بثلاثه ولا بجوج ولا غيمشيو قبل بغيتي ولا ما بغيتيش. دونك هي هذه لا بون انفورماسيون على الجمهور كونتريمون اللي كتقول جمهور معانا جمهور تايق جمهور كيبغي هاد الفرقه كيبغي هاد الوليدات كيبغيو زياش كيبغيو ابراهيم كيبغيو هاد الفرقه نشايه تفرج المغرب. ما كتمشيش تقول زياش مشى في حاله زياش مدابز مع ابراهيم كيدير مشاكل في هاد الفرقه باش ما تربحش. الجمهور فرق بجمهور بلي الناس ما باغيش الفرقه توصل. هادشي اللي نقدر نقول لك. انا هاد الفرقه كنعرفها عايشين مزيان بيناتهم فرحانين ملي نكمل فرحانين كيتقاتلوا على هاد الفرقه كيبغيو يربحوا الماتشات. ملي ماركوا البيت الثاني تجمعوا ما كانش كلون. من بعد جمهور بحال اللي قلت لك انا ولا كنت جمهور انا غنمشي قبل باش نصلي العصر ديالي والفجر وكلشي باش نكون مرتاح في الدار باش ما بقاش جوج سوايع هاكوما فرحانين ما تخافش. بيان 5 دقائق الله يخليكم تفضل يا شيخ. كم سلام. خدام vas-y micro s'il vous plaît. السلام عليكم كوتش شفيق الزعراوي عن اذاعه MFM. كوتش بالنسبه لك غادي نعاود نرجعك الماتش ديال زومبي وندير واحد كومباريزون ما بينه وما بين الماتش ديال كونغو برازافيل. غير بالنسبه لكم يعني الماتش اللي فات لعب المنتخب المغربي بلوكو يعني عرفنا بان كاع لي شونجمون تقريبا اللي كانوا في المنتخب كانوا على او نيفو ديال لا لين داتاك. بالنسبه لكم الماتش او المنتخب ديال كونغو برازافيل كيلعب بلوك با يعني هذه مساله مفهومه ومعروفه عند المنتخب الكونغولي. غير واش غادي نشوفوا المنتخب المغربي يعني صفحه مفتوحه المنتخب الكونغولي ولا وليد غادي يكون مضطر انه يبدل يعني ستيل الجهد ديال المنتخب المغربي في هذا الماتش هذا؟ شكرا. لا غنبقى في نفس ليدي دو جو. حنا عارفين اللي عندنا كوب دافريك في الدار اللي غتلعب عارفين ملي اي فرقه اللي غتجي غتلعب بلوك با ولا بلوك ميديون كيستناونا بحال في البوت اللي جالهم كيستناو غير اون ايرور تكنيك باش يمشيو في لي كونتر اتاك.
خصنا نكونوا بلو فيجيلون. خدمنا على البريسينغ على الكونتر بريسينغ باش ما نخلوش الفراقي يتيقوا يخرجوا الكره ديالهم. سي بور سا كون ا يو اوتون دو طون دو بوسيسيون سي باسكو الدراري داروها مزيان. Mais c'est un style de jeu اللي on va être obligé parce que les ريجينا فهاد لا كوب دافريك في الدار ولا في لي ماتش ديما في الدار سافي دي زيكيب اللي كيستناونا اللي كيستناو ليغور ديالنا باش يماركيو. غطرا مره ملي غنصايدو يمكن في الدقيقه الاولين اون كونتر اتاك غنكونوا خاسرين وخصنا اونكور بلوس ناتاكيو. مي فوالا سي دي بروفيل. علاش اخترنا موريتانيا علاش اخترنا لانغولا باش نوجدوا على جوج ماتشات بحال مع الزامبيا بحال مع الكونغو. واخا الكونغو كنا غنلعبوا على برا بحال الماتش ديال زامبيا على هادشي اخترنا تفراقي يريحتونا المشاكل. كنا ماركينا ان بوت كونتر لور كون في لو ماتش لانغولا ما ماركيناش ماتش ثاني. الماتش الثالث هو اللي كان مهم ماركينا جوج بوت كنا نماركيو 3 ولا 4. mais voilà c'est pour ça que le travail il est progressif. Radda on doit encore voir une évolution sur le pressing sur le nombre d'occasions inchallah باش نكبروا. بقى لنا 3 ديال الاسئله 1 2 3. شكرا. كوتش وليد الله يعاونك. هذا اللي غنقول لك انا في البدايه وفعلا ربي راه معاونك لان اوني شونسو لان غنستقبلوا في بلادنا امام جمهورنا امام يعني الظروف المواتيه. غير بغيت نسول على التركيز على الجانب النفسي. واش ركزتوا شويه على الجانب النفسي ديال اللاعبين خاصه الانسجام داخل رقعه الملعب بين اللاعبين القدماء واللاعبين الجدد؟ هذا جانب. واش ركزتوا ايضا على الجانب النفسي بالنسبه ل يعني بعض المسائل اللي كتبان عاديه ولكن هي راه ماشي عاديه؟ قلتي لنا في الندوه الصحفيه السابقه يعني الخروج والنرفزه ديال بعض اللاعبين اللي ما كيبغوش يتقبلوا هذه مساله عاديه كي قلتوا ولكن بالنسبه للناس اللي غير عاديين راه كتبان لهم غير عاديه. ولذلك واش ركزتوا على الجانب في هذا المقابله باش نشوفوش مثل هذه المظاهر؟ شكرا وليد. شوف هذه ما تقدرش تكونترولي فهمتي. ملي كاين اون فرستراسيون ماشي سهله اللي نقدر ناكد معاك و سي با اون بون ايماج نون بلو باسكو سا ريست ليكيب ناسيونال. ابخي ما تقدرش تكونترولي واحد اللي مقلق على راسو يمكن على لا بريستاسيون ديالو ولا على شي حاجه اخرى ما تقدرش تكونترولي. بالحق سي فري كو ليماج بارابور على ليكيب ناسيونال وما عارفينها ils l'ont comment dit l'ont accepté l'ont قبلوها وعارفين اني ما خصهاش تعاود. ça va dans le processus. après بين انا وهما وكيفاش انا كنشوفها كمدرب كنشوفها عاديه سان ايبي فينومين. اما ولا حنا بغينا نطلعوها لو سوار ميم سيتي ريغلي اما مع يوسف اما مع حكيم. بالحق moi je le vois d'un autre côté c'est que cette équipe elle vit دري ما باغينش يخرجوا باغيين يلعبوا باغيين يتقاتلوا باغيين يبقاو في التيران باغيين يربحوا. قبل كانوا يخرجوا ماشي مشكل ولا ما يجيوش ماشي مشكل. دابا كتحس بهم ملي عندهم ديك الروح اي سي امبورطون. ابخي افيك لو ريسبي بحال اللي قلتي سي امبورطون. ليدر يوسف عرف داير غلط سورتو مع لو جي دو لا بوتاي يقدر يتقلق. بالحق سي كان يوسف ولا عرفتو وكان دارها في سيفيا كان ملي كيتقلق ما كيخلاش عنده مي سي كان كي بيان ايدوكي ومشى نشارجي الماتيريال ديالنا المسامحه من اللاعبين. سي كان كي بيان ايدوكي لي سي فري ملي كتشوف يوسف من برا كتشوفو شويه مجدود مي واحد ولد الناس واحد الولد اللي ديما تبغي تعاونو وغيفهم غيكبر حتى هو على هادشي. وحكيم كتعرفوا حكيم كيبقى حكيم ديما باغي يبقى في التيران باغي يلعب باغي يماركي وديما غيكون مقلق ملي غيخرج. انا ملي كامني هو عارف ملي ليكيب هي اللي مهمه وبالليل كلشي كان قاد من بعد بحال اللي قلت اللي فين خصكم تعاونونا حتى نتوما سي لافورماسيون. ما تقولوش تخرجوا ملي حكيم خرج من الستاج حكيم مقلق مع شي لاعبين ولا كاين دي كلون لا ما كاينينش. نهار اللي غيكون تخافوش انا الاول غنقول لكم عندنا مشاكل وخصنا نقدوها. بالحق الحمد لله عندنا واحد جروب اللي كيعيشوا مزيان اللي مقلقين ملي كيخرجوا ملي مقلقين ملي كيخسروا باغيين يربحوا وحنا غاديين. مي اللي نقدر ما نقدرش نحيد لك وعلى حتى على الجمهور ديالنا سيتي با اون بون ايماج. هاك الله يسامح حنا بلاد مسلمين ملي خلينا مزراوي يمشي الحاج خصنا نقولوا اسمع ما كاين مشكل زياش والناس سينو ما بقاش مسلمين كاينه. سؤال قبل الاخير. السلام عليكم. رحال الانصاري الوطن بريس. قبل كل شيء مرحبا بكم في مدينه اكادير. سؤالي سي وليد هل
تمكنت من انه ربما الهدف اللي تسجل علينا في الدقائق الاخيره ربما كان غادي يربك الحسابات ديال المدرب وليد ركراكي. واش خدمتي مع اللاعبين وخصوصا مع حارس المرمى اللي هو ياسين بونو على هذا الخطا؟ ربما كان خطا كان غير كلفنا تعادل، يعني كنا غادي نتعادلوا كنا غنخسروا 2 ديال النقط. شكرا. قلتها ديجا مور ماتش نعاودها وقلتها قبل. اون ا في ان ايرور ديفونسيف اللي تقدر ترى. اون ا في دوت زيرور ديفونسيف في هذا الماتش اللي كانوا يقدروا يماركيو، هي لو ماركاج بحال اللي قلت ديال اشرف لو كورنير اللي كانوا يقدروا يماركيو بالراس. ساريف ما كتحيدش الثقه اللي عندي في اللعابه ديالي، اما في ياسين اما في نايف اما في رومان اما في شادي. عندنا واحد جروب اللي كيدخل خصو يتقاتل، اللي خصهم باغ كونت سي ان بو بلوس دو كونسونطراسيون دو فيجيلانس اللي ترى في هذا الماتش. ومأكد معكم يا ملي ماركينا البوت الاول وملي ماركينا البوت الثاني شويه ترخينا شويه، صعبنا الماتش سهل، صعبنا ما غاداش يطرانا والو. وهذه غتعلموا من هاد الماتشات ملي الماتش كيسالي حتى كيصفر الاربيت، واخا هما عارفينها واخا كيلعبوا في لو نيفو. يمكن جات اوسي من الاخر العام الدراري يلعبوا من جوية حتى دابا، يمكن في راسهم كانوا ديجا سالاو الماتش. مي لا يغيس 90 مينوت كثار، بوتيتر 10 مينوت دو بلوس مع لي زاري دو جو. خصهم يكونوا عارفين لي اون ا بوزون دي 3 بوين، خصنا نبقاو مكونسونطري ما نخلو حتى شي حاجه لادفيرسير باش نسالو مزيان، باش من بعد يقدروا يمشيو يرتاحوا وغيستاهلوا مشي الراحه ديالهم العطله ديالهم ان شاء الله ب9 بوين ان شاء الله. السؤال الاخير. السلام عليكم، عادل الرحموني. لا عادل الرحموني، موقع ماتش بريس، راديو مدينة اف ام. كوتش، كنا معك في لا كوب دي موند، شفنا كيفاش بلوكيتي لا كرواسي لا بلجيك الاسبان البرتغال. دابا المنتخبات ولات كتلعب بنفس الطريقه مع المغرب. واش وليد تفطن لهذه المساله هذه؟ لانه لي زيكيب اللي غيجيو غيديروا نفس البروبليم ويخلقوا المشاكل بنفس لو سيستيم دو جو اللي كان كيلعب به المغرب ضد هذه المنتخبات، في ظل انه مشكل ديال العقم الهجومي اللي كما قلتوا انه النصيري ماركا 18 البيت مع سيفي ما شاء الله. شفنا الكعبي، وبالتالي كاين مشكل على العقم الهجومي. والنقطه الاخيره هي رومان سايس اللي كان عبر على انه غادي يتوقف دوليا. شفناه بانه كان شويه تقال حيت ما لعبش هذه مده تقال، وهي اللي جات منه دوزيام فيتيس نتاع نيميرو 10 نتاع زامبيا وباش تسجل ذاك البيت. درتي واحد التصريح اللي مزيان، هي قلتي حنا في لا كوب دي موند كيفاش وقفنا لاسباني دو لويس انريكي اللي المدرب ديال باريس سان جيرمان اللي يمكن احسن مدرب في العالم، اللي هو ما عرفش ضد المغرب كيفاش كيدافع يجبر لا سوليسيون. كان مارتينيز اللي دابا المدرب ديال البرتغال مع بلجيكا اللي ما عرفش كيفاش يجبر لا سوليسيون. كان سانتوس ديال البرتغال حتى هو، كان غير ديشون اللي جبر ديك اللي بغيت نوصلك هي هما مدربين كبارين وماشي سهله ليهم بعدا باش يجبروا. دونك ما غاديش تكون سهله تالي بحال حنا خدامين باش نجبروها. سافي با دير كو لويس انريكي انا كنت احسن منه في التكتيك وانا واعر عليه، و سافي با دير كو ملي كنتاحوا مع اون ايكيب كي ديفون تري بيان حنا ما كنعرفوش، ولا سافي دير كو انريكي هو ما كيعرفش مع يدافع. اللي بغيت نوصلك هي باش تلعب كونتر ان بلوك با سي توجور ديفيسيل بور نيمبورت كال ايكيب في العالم اي كومبري نو. حنا اللي خصنا نخدموا هي لي زوتوماتيسم، نعاودوا لو بلان ا لو بلان بي، نجبروا كيفاش نماركيو. كاين لي تير دو لوان، كاين لي كود بي اريتي باش نحلوا لي ماتش. كاين لا بروميير سيتوياسيون بحال اللي جاتنا مع زامبيا ما نزقلوها بينالتي، لو دوزيام بوت باش نحلوا هاد الماتشات باش ليسباس يحلنا باش نقدروا من بعد نلعبوا احسن من هاد الشيء ونمشيو نماركيو دي بوت. سي توجور ديفيسيل بور tous les entraîneurs du monde. Et d'ailleurs le meilleur هو السباع هو غوارديولا اللي مع مانشستر يونايتد في لا اف كاف اللي تفرج في الماتش مع مرابط طاح في ان بلوك ديفونسيف ديال مانشستر وخسر وخد البطوله. دونك سي توجور سور ان ماتش في ان شامبيونا تقدر تربح. سور ان ماتش سو سرا توجور ديفيسيل اي كومبري بور لو ماروك. دونك ا نو ا شاك فوا دو سافوار كيفاش نربحوا هاد الماتشات، نخدموا على لانيماسيون، نجبروا توجور لي بلان بي باش ان شاء الله شاك فوا نجبروا هاد لا سوليسيون باش ديما نكونوا بعدا رابحين وتنفرجوا الفرقه ديالنا الجمهور ديالنا ان شاء الله.
Coach Walid El-Gragui, merci beaucoup. À la Romain, Romain, c'est quelqu'un qui a de l'expérience, qui a des matchs, parce qu'il t'apporte cette expérience, cette tranquillité. Moulé في l'Afrique, le choix d'Yali fait le match, il était pour moi logique. J'avais besoin d'avoir une équipe d'expérience parce que c'est que تعرف كيفاش تربح هاد الماتشات. كاين شي فراقي اللي قمروا في هاد لي ماتش قبل حيدوا دي جوار ديكسبيريونس وملي خسروا قالوا يمكن خصنا نرجعوا لي جوار ديكسبيريونس. حنا ما تحناش في هاد البياج في هاد الماتش باسكو ربحنا. Mais bien sûr que dans le processus, c'est pas Romain كيدير عاطفه مع رومان. نو رومان ولا احتاجتو غنلعبوا نهار اللي واحد غيدخل غيكون احسن منه يمكن غيدي البلاصه. مي كيكون في لا روتاسيون. وعلى شنو انا كنفكر في الماتش كون ا بوزون ديكسبيريونس تلعب مع لافريك سي با فاسيل. واخا تقدر تلعب تيتولير في الكلوب ديالك تجي الماتش ديالك الاول وكلشي. وشفنا دي جوار اللي كيبغي في الكلوب ديالهم كو سوا اوفونسيف ملي كيجوا يلعبوا معنا سي كومبليكي. سي ان اوت ستيل دو جو. مي ان شاء الله bien sûr qu'on verra à l'avenir aussi d'autres joueurs, mais Romain c'est quelqu'un d'important, n'est-ce pas, le groupe ou n'est-ce pas Lili aussi. شكرا كوتش وليد الكراكي. شكرا كذلك الصحفيين والصحفيات اللي كانوا معنا هنا.